دروت درہبات، شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ شما ہر ہند جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ پڑا چہ تعلق داروکیں ہما واجہاں گوں، ہماہاں گوں گند و نند کنیں کہ آہانی چاگرد ءِ تہا، اے سوسائٹی ءِ تہا وتی یک جتاہیں کردے ءَ۔ بلے مرچی ما شمارا گوں یک انچیں ورنایے گوں ما دچار پرینیں کہ اے ورناہ ءَ کسانیں مدت ءِ تہا پہ وتا یک مزنیں جاہ و مقامے جوڑ کتا و مرچی دنیا ءِ کنڈ کنڈا اے ورناہ ءَ پجا کاراں۔ جی ہو، ہمے زوتاں کہ شما کوک اسٹوڈیو ءِ سرا یک سوتے یا گانا اشکتگ ات نا، شمارا یاد انت؟ کناں یاری، کناں یاری، بچار چچو پاپولر، چچو مشہور، پورے دنیا ءِ توکا ایشی ءَ چارگا ہاں۔ مرچی ہمے گانا ءِ، ہمے سوت ءِ گشندہ، ورنائیں گشندہ کیفی خلیل گوں ما ہم یاد ایں۔ بیایت ما شما کیفی خلیل ءِ جوانیں گپ و تراناں گوشداریں۔ کیفی جان، ما ترا وش اتک کنیں کہ تو وتی گران بہائیں وہدا چہ وہد کشت و گوں ما ہم یاد و ہم دیوان ئے۔ منتواراں سر کہ تو ادا اے دیوان ءَ منا توار کتا۔ باز باز۔ کیفی جان، تو کستیں چی فیل کنگا ئے کہ اے تئی سوت کناں یاری کہ گوشگ بوتا، سک باز، مطلب، ہما اولی روچا کہ یوٹیوب ءَ ایر کنگ بوتا، اے ملینانی حسابا مردم ایشا چارگا ہاں، گوشدارگا ہاں۔ کیفی خلیل وت چی فیل کن اے بارا؟ ما چو کہ وتی خوشی ءَ ایکسپلین کت نہ کناں، پرچیا کہ ما اے نہ زانتگ کہ چو گوش دارگ بی۔ او اے یک چی استا کہ مردم گوش دارنتی، نوکیں چیزے۔ بلے اچو کہ درستانا بازین انچینا وشی بوتا جو نہ مئی زبان ہم سمجھگیں، سرپد بیگیں۔ پدا انچیں انچیں مردماں کہ یکدم دگہ وڑیں میوزک گوش داراں، ہرچ مردم ءِ الگ ٹیسٹ ہے۔ بلے اے گانا ءَ گوشی داشتہ یعنی لازم باز آئی ءَ وش فیل کتا۔ گڑا نی ما باز یعنی منی واسطہ یک باز مزنیں خوشی ءِ گپے۔ اچھا، اے کہ دھنی یا طرز ہیں، اے کچھ گوشدارگا گوں مردماں اٹریکٹ کن۔ اولی رندا ترا اے مطلب دھن آمد بوت یا شاعری چو، مطلب اے قصہ ءِ جند چون انت؟ کدی ترا راہ روگا ات ئے، وپتگ ات ئے، واب ءَ پاد کہ ترا اے دھن یا اے طرز اتکا؟ اے کوہنیں کموکے گپے، کہ اللہ تقریباً 3 سال، 4 سال، انچو 3 سال وا تقریباً بی کہ منی کوہنیں کمپوزیشن ہے۔ بلے اے ما ایر انچو ما نشتگ اتیں، آڈیو ءَ ما کار کنگ ءَ اتاں، یک رندے گڑا منی دماغ انچو یک چیزے گنگنائینگ بیت، یک ٹیونے گونا۔ گڑا ہما ٹیون ءِ تھرو اے گانا من چو بنیت کمو ریکارڈ کو ایر کو تاکہ منی ذہنا چہ در مئے۔ پدا مگو ما فرصت ءِ سرا ایشی سرا ننداں کار کناں۔ ایشی ءِ سٹارٹ اے ور بوتگ۔ گڑا انچو منا لگتگ کہ اے باز کیچی ایں۔ منی ارادہ ہمیشہ کہ ایشی ءِ سرا فرصت ءِ سرا ما کار کناں، اے ٹریک ءِ سرا۔ یک شریں ٹائم ءَ، یک شریں چی ءَ ننداں گڑا کار کناں۔ اے پہ منی ذہن ءَ ات۔ گڑا مطلب اے تجربہ تئی چون بوت؟ تئی مطلب اے خیال بوتگ کہ اے واب تو دیستگ کہ تئی چوشیں سوتے یا چوشیں گانا اے انچو پاپولر بی کہ آ دنیا ءِ توکا ہر کنڈا بلوچے نشتہ آئی ءَ بچاری؟ منی اے خواہش بیتا باز، یعنی سک باز، ہمے منی مستریں جہد ہمے بیتا کہ مئی میوزک یا مرچی جنگوں، بلوچی جنگوں، اے ہر جاگہ بہ بی، ہر کش گوش کنگیں، ہر کا انجوائے کنگیں، بلے سرپد بھی نہ بی، بلے یک تو بگو یک چوشی کدی کدی چیز خواہشات پورا باں، مردم وت باور نہ کن کہ چش بی، معجزہ بی۔ صحیح، صحیح۔ اچھا، اے تجربہ چونی ابو، مطلب ایک کوک اسٹوڈیو ءَ روگ ءَ، آہاں چون زانتگ ات، چہ تو پیسر ترا اسٹیج ءَ دیستگا یا یوٹیوب ءَ دیستگا؟ اے قصہ ءَ بگوش کہ خلیل، کیفی خلیل کہ استیں لیاری ءِ نندوکیں ورنائے و لیاری ہما جاگہ ایں کہ اودا ٹیلنٹ ءِ بودشت ءِ کمی نہ ایں، بلے بازیں بودشت، بازیں ٹیلنٹ کہ استیں وہد، حالات، جاوراں چو چیر ترتگاں، ظاہر نہ آں۔ او اے دنز و مجانی تہا کیفی خلیل نامیں یک ورنائے کہ استیں، آئی یک بلاہیں ادارے لانچ کن کاری کہ بیا مئے واسطہ سوت بگوش، اے چونیں کسے ات؟ اے بس اچانک منا یک انسٹاگرام ءَ میسجے کہ یک مردمے ءَ پدا میسج ءِ تھرو پدا کال ءَ منا کہ گڑا پدا منا اے کوک ءِ پروجیکٹ ءِ واسطہ شان انچیں آرٹسٹ ءِ ضرورت بی بلوچی جو یعنی ہر کا آئی ءَ گوش بداری، شانی ہمے گوشگ بوتا کہ ہرچ کا، ہر کا ورلڈ وائڈ آ گوشدارگ بہ بی ہمے زبان ءِ گوما۔ مارا انچیں آرٹسٹے لوٹی، گڑا اشی اچانک ما چارگا بیتگیں یوٹیوب ءَ تئی اتکگاں، لہتے گانا سوت اتکگاں، کور سوت تو کتگاں وتی۔ گڑا ادا چہ اے پیم اشانا من رابطہ کتا بیتا۔ صحیح۔ گڑا اے چونیں تجربہ یا اودا شتے شما کہ استے لہتے روچ ریہرسل بو، یا انچو اناگتی و پدا ہمے جنک کے لیاری ہے کہ استے آ چو پاپ اسٹائل ءَ گوزی گوشیت۔ ایشی ءَ گوں ہواری و پدا بگٹی ءَ گوں کسے وہاب بگٹی ءَ ایشانی ہوری شما پیسرا یک جاگہ بوتگے گانا گوشتا یا اگاں نا؟ اناں، ما پیساری ءَ گانا نہ گوشتگیں۔ اے بس اے کوک ءَ گیشتر ہمینچو آرٹسٹ پرفارم کناں نا، تو کوک ءَ زیادہ تر منی خیال ءَ دھیان اشیں کہ دو سے آرٹسٹ بہ باں، تاکہ باز خوبصورت بہ بی۔ صحیح۔ آ کار باز خوبصورت بہ بی، ہرکا وتی چیا پیش دارگا ایں۔ گڑا ہمایانا چے کتا بیتگاں کہ فیچرنگ آرٹسٹاں فیڈ کنگی ایں، چیزے اے پیمیں۔ ساری ءَ مئی چے نہ بوتا۔ اچھا، تو کہ اودا شتے ریکارڈنگ ءِ واسطہ یا ریہرسل ءِ واسطہ ترا مشکل پیش نیاتک کہ یک بالکل نوکیں ماحولے؟ اناں، اے باز شرے، باز وشیں مردم اتاں۔ سجن چے سر زلفی جمع باز گوش داشتا آئی، باز وعدہ چے۔ آ باز وش، آئی ءِ نیچر باز وش، آئی ءِ مردم ٹیم باز وش اتاں۔ باز مارا این انچو منی جند ءَ محسوس اے نہ کنائینت کہ من فرسٹ رندا اتکگاں۔ صحیح۔ یکدم انچو مطلب وتی موڈ ءِ تہا اتاں، چیزے آں ریہرسل ءَ ہر ٹائم ءَ ملتگیں بھی انچو اور تور بوتگیں۔ ہاں، زبردست۔ اے یک انسٹرومنٹ ساز تئی دیما ایر ایں۔ اے ساز، ایشی بیسیکلی گوشن چی، تو زرت کنے؟ ایشی ءَ گوشنت گیٹو لیلی۔ گیٹو لیلی۔ یوکی لیلی نا گٹار ءِ یک تو گو کسانیں پیس ایں دوئینانی۔ صحیح۔ اے گیشتر کجام کنٹری ءِ، کجام قومانی سازے کہ انو مطلب یک بلوچی ءِ دست ءَ گوشگ ءَ؟ اے یوکی لیلی و گیشتر انچیں جاگہ جو برازیل ءِ پیمیں جاگہ آں، ہمے اشانی یک زیادہ ما ہمودا دیستا، سمندر ءِ سی سائیڈ ءِ کنارے نشتگاں، پلے کنگ ءَ آں۔ اچھا۔ ہاں، اے ما زیادہ وت دیستا ہمودا۔ چو منا بیسیکلی خبر نہیں کہ کئے ایشی ءَ پلے کنتے نا۔ صحیح۔ اے چیزیں۔ کیفی تو مارا چی اشکنائینے، ایشی چہ پد گڑا ما ترا پدا دگہ جستاں کنیں۔ من ترا چیزے پسند ہے نا۔ ہاں، بالکل۔ منا نہ بلکہ مئے چاروک، گوشداروک درست اے وہدی کہ استیں ہاں، وداریگ کہ ترا گوش بدار۔ گڑا یک سرے جندے گوشتگیں چیزے منی فیورٹ ایں۔ تو گوشگ بیت ساری ءَ، پدا من وتی رنگ ءَ گوشتگ ءُ کوشش کتا نہ، جہد کتا۔ واہ، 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 جوان، باز واہ۔ تئی ہم منتوار کہ تو انچو شاعرانی توکا منی یک شعرے گچین کتا و یا گوشدار۔ کیفی تو مئے گوشداروکاں اے بگوش کہ اے ساز و زیمر ءِ یا موسیقی ءِ نیمگ ءَ، بچار من پیسرا گوشت کہ لیاری ہما جاگہ ایں کہ ادا ہرچ نیمگ ءَ ٹیلنٹ ایں، فٹبال بہ بی، باکسنگ بہ بی، گشندہی بہ بی، میوزیشن بہ بی، سجیں چیز۔ ترا مطلب اے ساز ءِ نیمگ ءَ آیگ ءَ ترا تئی سوسائٹی ءَ چاگرد ءَ سکین داتا یا وت شوق، کسانی ءَ شوق بوتا؟ اے چونیں قصہ ایں؟ ما چو بیسیکلی ساری ءَ بھی بازیں جاگہ ءَ گوشتگ کہ منی مطلب ما میوزک منی فیملی ءِ تہا مان ایں نا۔ منی ابا بلوچی بینجو پلے کتگی، بنائینتگی۔ کئے؟ رجب سوری زہی، اچھا۔ رجب علی سوری زہی۔ جوان۔ تو منی ابا ایں۔ دگہ مطلب منی انکل بھی ہمے بوتا، جمعہ سوری زہی۔ ہاں، ہاں۔ ایشانا دیستا پلے کتگ انت بلوچی، پدا منا باز یعنی شوق بیتا، من نشتگاں، باز کسان بیتگاں، سک باز، گڑا منا شوق بیتا باز۔ بلے پدا بازیں معاملات بیتاں، حالات بدلتاں، وقت بدلتاں، گڑا تیوکا بیتے پدا کمو یکدم میوزک ءِ گونا یکدم کنیکٹیویٹی بیت دوبارہ۔ یکدم کنزتاں میوزک ءِ نیمگا۔ گڑا گٹار ما ہر وہدا دیستا بیتا، منی خواہش بوتا کہ من گٹار پلے بکناں۔ بس ما پلے بکناں، گٹار پلے ما بکناں، اگاں اے بینجوے بلے ما گٹار پلے کناں، منی ہمے ارادہ بوتا گٹار ءِ سرا بینجو پلے کناں۔ کسانی ءَ من نزانتا بیتا، سرپد نہ بیتگاں۔ گڑا موسٹلی منی گٹار ءِ پلے کنگ ءِ بھی اسٹائل اشیں کہ تمبورک چون پلے بی، ما ہما رنگا پلے کناں گٹار۔ ہمے وجہ ءَ کمو اشی توکا خوبصورتی اتکا۔ صحیح، صحیح۔ اے وجہ۔ تو باز ما و نزانتا تئی و فیملی بیک گراؤنڈ کہ استے آ چاریں نیمگا تئی زیمر استاد جمعہ کہ استے آ بلوچی میوزک ءِ بینجو ءِ مزنیں نامے، استاد عبدالرحمن اے بینجو ءِ مزنیں نامے۔ بلے آ سبب چی ات کہ تو بینجو گچین نہ کت تو اے سازانی نیمگا اتکے؟ مطلب پدا ترا موقع نہ رسیت کہ تو بینجو پلے بکنے؟ ما بینجو بھی کمو باز پلے کت کناں، بلے لہتے معاملات انچے بوتاں، مستریں وتی وڑا بوتاں، پدا بازیں معاملات بیتاں نا، منی ابا کماشا وفات کو، پدا ساریا دگہ ناکوا وفات کتگا۔ گڑا ادا چہ کموکے ماحول دگہ وڑ بیت زندگی ءِ۔ صحیح۔ پدا ما یک دگہ راہ ءَ در کپتاں، وتی یک راہ ءَ منی بنت، بس ادا اودا۔ بلے باقی بینجو بھی ما پلے کتا، یعنی منا شوق بیتا ما پلے کناں۔ ہاں، جی ہو۔ زبردست۔ اچھا، تو وانگ ءَ چے ونتا؟ اسکول ءَ، کالج ءَ، یونیورسٹی ءَ؟ اے بس مشکلیں سوالے۔ اچھا۔ وانگ ءَ ما چونا ہچ نہ ونت، بلے زندگی ءَ بازیں چیزے وانینت۔ نی ہمائی ءِ ہمے احسان ءَ کہ کم و باز الفاظ ونت کناں، نی کوشش کناں، جہد کناں، اگاں نہ بیگ ءَ جہد کناں، جست کناں۔ اے بس اے چیز منی تہا باز شروع ءَ چہ بیتا، نہ بیگ ءَ کنگی ایں، اے چون بی، شے مقصد چی ایں، شے گڑا من چون سکاں، اے منی ویژن بوتا ہمیشہ۔ تو ہچ اسکول ءَ نہ شتگ؟ ہچ، ہچ۔ کمال تو۔ گڑا چون تو ٹائپنگ چون کنے، شعراں چون وانے؟ ای سنگتانی باز یکے مہربانی بوتا منی سرا۔ منی مستریں براتا ہم پوئٹری کتا، آئی بھی اردو پوئٹری بلے یہ لکھتا۔ کئے نام کتا؟ رزاق، عبدالرزاق عاطف نام آئی بیتا۔ جی ہاں۔ منی کہلا این رے گمنام ہوا تو۔ ہاں، بالکل، بالکل، بس بالکل۔ گڑا ہمائی سنگتے ہاں بھی مطلب برات ہیں، میں صحیح، صحیح۔ تو ہمایاں من دیستہ بیتگاں باز، گڑا کتاب متاب من زرتگاں، چیرکائی سنگتانی کرا من برتگاں۔ وانگ ءِ یک لہتے نہ وانگ ءِ ریزن لہتے دگہ انچی بیتگاں جو پرابلم بوتگاں۔ آیانی تھرو جیسا وانگ نہ بیت، پدا لائف دگہ وڑ بیت، دگہ وڑ بیت۔ پدا ہمشی ما دگہ چیز وانتے۔ کیفی، من ترا باز سالا چہ پیسر اولی رندا یک اسٹیج ءِ سرا دیستہ تو بلوچی گانا گوشگا ات، نور خان ءِ کسے ءَ۔ آیا تئی کہ استیں اولی رندا اسٹیج ءَ بروک یا پبلک ءِ دیما آروکیں مردم ءَ تو چے سرپد بے؟ آ کئے آں؟ تئی سنگتاں یا تئی آ انسپائریشن و استیں گوں وتی پت کماش اور تئی ناکو کہ تئی فیملی ءِ توکا اے کہ ساز استیں، بلے پبلک ءِ دیما آہگ ءِ او مرچی اے جاگہ ءَ سر بوگ ءِ کہ ترا مرچی پورے دنیا انچیں پلیٹ فارمے ءَ تو اے سوت وتی گوشتگ کہ اے پنچ شش روچ ءِ توکا، ہشت ہپت روچ ءِ توکا تو پورے دنیا ءَ کہ استیں پاپولر ئے، ہر جاہ کہ بلوچے نشتہ، ایوکا بلوچ نہ، ہرچ قوم کہ استیں ترا گوش دارگ ءَ ایں و تئی اے سوتا کہ استیں باز انجوائے کنگ ءَ ایں۔ اے جاگہ ءَ سر بوگ ءِ تئی ہیال ءَ مستریں دست کئیگ ایں تئی؟ منی و خیال ءَ مستریں دست منی حساب ءَ چہ اللہ ئیگ ایں کہ آئی ءَ اے من خیر چو ڈیزرو نہ کناں، بلے آئی ءَ چہ ابید پدا ہر جاگہ ءَ ساری ءَ تو فیملی بوتا، کسان بوتگاں، من چیزے جتا گڑا کندتگ ئے یا چے نہ کتگ ئے، گڑا من کمو دلپروش بیتگاں، کسے بھی بوتا، من چش کتگی من دلپروش بیتا۔ گڑا من ہمودا ہمودا جنگ اسٹارٹ کتا بیتا، ہر کسا من اپریشیٹ کتا، منی ہمودا چہ موٹیویٹ بیتگاں۔ کمو کمکا، کمو کمکا، گڑا یکدم پدا یک عادتے بنت، ہما گپانا ما فیل کتا بیتگاں، ما گوشان ءَ، گوشگ نہ بوتگاں، گڑا ہما گانا ءِ شکلا جنگ اسٹارٹ کو، ہما ما گوشگ لوٹگاں۔ بس تو بہ سمجھ ما اے گوشگ لوٹگاں، اے منی چے بوتا۔ واہ، زبردست۔ دگہ چیزے مارا تو اش بکنائیں کہ مئے چاروک گوشداروک انگت ءَ وداریگ آں، آئی تن چو نہ پرشی۔ من اے استاد عارف ءِ گوشتگیں چیزے، خیر آ استاد لیجنڈ ہم اور واجہ مبارک قاضی ءِ نبشتگیں چیزے منی باز دل ءِ نزدیک انت۔ واہ، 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 کیفی، واہ۔ تئی نام کیفی خلیل۔ اے تو وت، تئی نام خلیل ایں یا کیفی ایں؟ منی نام چوناہا خلیل ایں۔ ہاں۔ کیفی تو گیشتر مردمانی تخلص و نام پشتا بنت تو شروع ءَ کیفی ایر کتا، اے چہ کسے متاثر بوتگے؟ کیفی اصل ءَ چوناہا منا نام داتا تو بگو سنگتانا۔ کیفی ءِ مقصد ایں مدہوش، سرور ءِ تہا تو سر زانے نا۔ گڑا ایشانا ہر چو وہدا دیستا، یعنی من وتی خیالانی تہا آں، ہر کجا یا من نشتگاں یا چیزے کنگا آں یا گوش دارگا آں، اور ہمے حقیقت ایں۔ منی زندگی ءِ مستریں حقیقت اش ایں کہ ما اگاں ادا بیگ لوٹاں، گڑا باید ایں ادا مباں۔ مطلب، وتی خیالانا باں، گڑا اصلی ہمایاں ما۔ گڑا ما پرفارم کناں یا منی اے درک آیاں درائیں چیز جو مردم گوش دارگے لوٹاں، اے سین ایں۔ صحیح۔ تو ترا شاعری ءَ گوں چچو حب است ایں؟ تو کجام تئی دوستیگیں شاعری ءَ؟ تو قاضی صاحب ءِ یک چیزے گوشت۔ تو گیشتر کجام کجام شاعراں چہ سک باز متاثر ئے؟ تو شما بگوشاں۔ گیشتریں شاعر سر بلوچی و چیانی توکا اشیں کہ شما اے درستانا من باز گوش داراں، باز زیادہ، اور ہرچ شعرے گونا منی الگ فیلنگز آں۔ چوش نہیں کہ ای سک باز وشیں، کم وشیں، یعنی وشترا چہ وشتراں دراہیں درستانی الفاظ۔ چوش بوتگ کہ چوشیں شعرے تئی دیما اتکا، تو لوٹتگ کہ وت میلوڈی جوڑ بکناں، کوشش کتا؟ ہاں، ہاں، چوش باز رندا بوتا، بلے گیشتر منی گونا اے بوتا کہ شعر ما اگا غزل ٹائپ بہ بنائینانی یا چیئے ٹائپ بہ بنائینی، پدا لاتے گانا توکا اشیں کہ لاتے الفاظ یا دپا نیایاں، ووکل توکا یا چی، ایشانی کمو چینج کنگی، پدا شاعرانی کرا اجازت ضروری ایں، یعنی الفاظ آنا۔ صحیح، اے ضروری ایں۔ انو تئی جند وت چیانی سر کار کنگا، چونیں پروجیکٹ آنی سر کار کنگا ایں؟ آیا تو ریکارڈنگ کنگا ئے یا تئی وتی ذہن توکا چوشیں چیزے ہستیں کہ تو یہ ٹرہینگا ئے، جوڑ کنگا ئے؟ ہاو، چوشیں نی بازیں منی جندے کمپوزیشن پیدا کن، لہتے کور سانگ پیدا کن جو گوشتگیناں۔ صحیح۔ ایشاں استاں، لہتے دگہ استاں جو ما وت لکھتگاں، کوشش کتا اور ایک دو اردو بھی ما لکھتا، آ بھی استاں جی۔ اور اے تئی کور سانگ کہ استاں، ایشانی پدا ریلیز کے کنت؟ وتی یوٹیوب چینل استیں یا دگہ سنگت استاں کہ آہاں اے منی مینجمنٹ استیں، ہما اشانا درو چی کنتے کہ مینجمنٹ ء ما تہا آیاں نا، منی درائیں کار ہمایانی دستیں، اپلوڈ آ چے شوز تک ہمیں ہما کننتے درائیں۔ صحیح۔ آؤ۔ گڑا اے سجہیں چیزاں کہ تو کنگ ء ئے، انچو تچتاک، انچو محنت کنگ ء ئے، مطلب ایشانی پشتا کہ بچا مئے کرا سنگر یا گشندہ ازمکار توقع داراں، بلے ما گندیں کہ بازیں مئے ازمگر، سازگر یا گشندہ باز جاگہ مایوساں، دلپروشاں۔ آیا تو مطلب ترا فائنینشلی ایشانی مطلب ایک شریں سپورٹے رسگ ء کہ کیفی خلیل ہمے چاری کہ من وتی پادانی سرا اوشتاتگاں یا نہ؟ اے انگت ءَ نہ؟ ہن انگت چش و کامیاب بئیگ و بلاہیں سفرے نا، بلے وشتریں چیز اشی کہ تئی زندگی تئی وڑا بہ بی، تو سکون ءِ تہا ئے۔ اور اے آرٹ و منی حساب ءَ اگہ کسے آرٹسٹ ایں، آرٹ ءِ جند ءَ چچو پیس مان ایں۔ دلپروش بئیگ و انچیں آئی ءِ مقصد اشیں کہ بس ایں من نہ کناں۔ اور اگہ زندگی ءَ من ہمے بگوشاں بس ایں من نہ کناں، گڑا مشکل بی باز۔ ہاں، نہ، بلے یک دگہ گپے، منی سوال ءِ مقصد اش ایں کہ مئے کرا، مئے سنگر یا مئے گشندہ، مئے آرٹسٹ، آنی گوما، اے اصل سوالے و آسانیں بلے گرانیں اے واسطہ کہ آہانی زندہ گوں ہمگرنچ ایں۔ پرچا مئے گشندہ گوشاں کہ ما بازیں انچیں گشندہاں یا ازمگراں وتا سائیڈ تک کہ مارا پیسہ نہ ملگا ہے، مارا زر نہ رسگا ہے، مردم مارا جست نہ کناں۔ مطلب، اے مطلب ایوکا بلوچ ءِ گوما یا مردم جندا گوں کار داری کہ یا وتی ٹیلنٹ ءَ یوز کا ہے چی؟ اے سر، ما نی ہمے گپ ءِ بابت ءَ ما گپے کناں۔ اے لازم دلپروش بیاں کہ مئی جندے قوم ءِ توکا کموکے اے چیز ہستے کہ منی جندے گنا باز رندا من گوشگاں، مطلب مرچی مئے گپا گلکے کناں۔ مزنیں مزنیں مطلب برانڈ ءِ، مئی وتی قوم ءِ توکا برانڈ الینگے آں، چے الینگے، منی گنا دروگ بستگے، منا دھوکہ داتا۔ ریسنٹلی آؤ۔ گڑا انسان دلپروش لازم المی بی۔ منی گنا کایاں، منی کرا دروگ بنداں، من ما تئی براتے، مئی گما براتی بکاں۔ صحیح۔ بلے پدا انچیں، انچو انے بدلنتیں، ہچ بھی پدا شمشتگے کہ ما ہچ نہ کتگیں۔ یکدم اے وجہ، اے دلپروشی شانی توکا گیشتر ہمے وجہ پیدا کہ چلو تو یہ حقا نہ دے گئے اور تو الٹا یہ زیادہ ہرٹ کنگا ہے۔ بالکل، اے تجربہ توکا خلیل ہمے تو گوشگا، من اے واسطہ جست کت، اے تجربہ توکا من ہوں گوستگاں اور ہمے چیزا کہ تو گوشگا ہے، منا باز افسوس بھی کہ یک مردمے یک برانڈے چلائینی، آ گوشی کہ من بلوچی واسطہ کار کنگا، بلوچی ءَ ریپریزنٹ کنگا۔ جی۔ بلے اصل ءَ ایش کہ آ وت زر کمائینگا ہیں اور تو آرٹسٹ یہ ترا گوشی تو بلوچی واسطہ بکن، تو ہمے گپا جنگا ہے نا۔ جی۔ اور ہمے ہوگا، ہمے منی گوما ہوں باز رندا ہمے کہ ما بلوچی واسطہ کنگا، تو بیا کہ وتی گٹے تلا ببر کستے چی بکن۔ اے برانڈانی مطلب اے گڑا باند روچا اے کہ تئی بلوچی آرٹسٹ یک برے انو تئی پیمیں نوجوانے کیت ایں، آ برانڈ ءَ کست ایں، دیما کاری ظاہر کن، گڑا پدا رندا گڑا چی بی؟ اے رندے مردم پدا دلپروش نہ باں، دگہ ایدگہ کارانی گوما چی؟ لازم نہ۔ ہمے مشکل ایں مئی آرٹسٹاں، چنے چنے شرے آرٹسٹاں ادا۔ سر چونیں لیجنڈے آرٹسٹ ایں ادا۔ صحیح۔ چون آیانی لائف ءَ چچو دلپروشاں اور ہمے معاملاتاں چی دلپروشاں۔ اور ہچ جاگہ چش نہ بی۔ نہ، دنیا ءِ توکا ہچ جاگہ چش نہ بی۔ بالکل، بالکل، صحیح، صحیح، خلیل۔ بس۔ اچھا، کہ ابھی ما اے سبجیکٹ چی ابھی دو دیما رویں کہ تئی مطلب آؤکیں وہدا تئی ذہن توکا کناں یاری ءَ چی مستریں دگہ چشیں پروجیکٹ ہے کہ تو نوں وتی محنت ظاہر ہے ترا گیش کنگ واسطہ لوٹے کہ تئی گوشداروک نوں چہ تو باز توقع داراں۔ جی ہاں۔ نوں کناں یاری ءَ چی مستریں چیزے لوٹاں، نوں تئی واسطہ اے مزنیں یک ٹاسک ہے۔ جی۔ تو اے ٹاسک ءِ پورا کنگ ءِ واسطہ، اے چیلنج ءِ پورا کنگ ءِ واسطہ تئی کرا تیاری چی است؟ تیاری انگا سر نوکی اسٹارٹ کناں نا۔ تو زانے ما پدا انچیں آرٹسٹ ہیں، منا یک بس یک معجزہ بھی کار بیاں، پلاننگ ہچ نہیں۔ اے منی مطلب یک آرٹسٹانی وتی کار کنگ ءِ اسٹائل آ نا۔ صحیح، صحیح۔ مانی انچو اچانک چیزے کہ ما ہمائی پک اپ کناں گڑا بس کار ہمائی سریں۔ جان۔ نیچرلی کہ۔ زبردست، اے زبردست۔ چیزے اور کہ بس اے ہمیں اپریشیٹ آنا چے۔ صحیح۔ انشاءاللہ بازیں چیز، بازیں مزنیں چیزے دگہ انشاءاللہ ارادہ من خلیل، ما وتی انٹرویو وائنڈ اپ کنگ ءِ نیمگا رواں، بلے منا ضرور اگاں من ترا مگوشاں، اے گوشندے مئے چاروک گوشداروک ضرور کمنٹ کناں، گوشاں کہ تو کناں یاری پرچا خلیل ءَ نہ فرمائے۔ آئی ءِ لہتے بند، چونکہ آ تئی آرٹسٹانی ہواری ءَ کہ استیں، چیزے تو گوشتا، بلے لہتے بند آئی ءِ تو مارا اش بکن۔ ما کوشش ءَ گڑا کناں چو زیادہ۔ اصل ءَ منا اے گٹار گون ہے نا، ہاں۔ ایشی ءِ گروو کموکے ڈفرنٹ ہے نا۔ عشقیں فقیرانی، پیر و مریدانی، پیر و مریدانی، عشقیں فقیرانی، پیر و مریدانی، عشقیں ولیانی، خدائے خلیلانی، لشکر پڑا۔ آمین، باز باز، باز منتوار۔ تئی منتواراں باز باز کہ تو مارا وقت دات، وتی گران بہائیں وہدا چی خلیل جان وہد کشت۔ مارا سک باز وشی بیت، تو بلوچانی پہر ئے کہ تئی پیمیں یک ورناہے کہ استیں لیاری ءِ توکا پاد کیت و آ انٹرنیشنل دنیا ءَ بلوچ ءِ نام ءَ پیدا کنت۔ مئے دعا ایں کہ تو گیش ءَ چہ گیش سوب مند شمئی گما اور سر، شمئی گما اور آمین۔ بس شما بھی مئی اثاثہ ئے، شمارا وانیں، شمارا وانیں، پدا وتا وانگ ءِ کوشش کنیں۔ صحیح جان۔ اے چیزیں۔ سلامت بات۔ History maker Balochi.